قولي انت اليوم منتخب مقنع، هيا قولي انت السينيغال ماشي منتخب عنده اسماء، عنده لاعبين من طراز العالي، لكن لليوم ما مش متاهلين. من المنتخب الذي كان يسعد اكثر؟ هل النسخة السابقة، أنا أتحدث عن مع الناخب الوطني السابق، أم الآن؟ أم المنتخب بشكل عام؟ نبحث عن النتائج في النهاية. اكيد حكيم ناخب، شوف عنده العبرة بالخواتيم. العبرة، شوف حكيم، انت لما تجيب مدرب، المدرب ولا الناخب السلاح تاعو شنو هما؟ النتائج. ما تقولي والو، انا في الاخير، في اخر المطاف نأهلك ولا المنتخب يتاهل الى المونديال، واش راك تقول له؟ لعبنا مليح وضربناها في البارا وقردينا، درنا la possession 80% و90%، ايه بصح معليش، OK معليش، شحال درتو؟ خسرنا 0. فهمتني يا حكيم؟ يعني العبرة بالخواتيم. تقول ليش انا بوركينا فاسو في كاس افريقيا الماضية دومينينا بوركينا فاسو، دومينينا لوسمو ال premier match اللي لعبناها لونغولا دومينيناهم كاع، دومينينا لوسموهم الموريتاني دومينيناهم كاع في كل، شوف les occasions، la possession، كل شيء حكيم. لكن في اخر المطاف شكون جازوا؟ جازوا موريتانيا وجازوا انغولا وجازوا بوركينا فاسو، والجزائر ولات للدار. بعيدا عن ذلك، التصفيات الأخيرة أيضا كانت.